ناظرین، آپ دیکھ رہے ہیں جھوک ٹی وی، وسیب دی آواز۔ آئیے چلتے ہیں ہیڈ لائن کی طرف۔ کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ خوش ہو؟ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی وسیب دی آواز اور میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین اور ساݙے نال ایک ایسی شخصیت موجود ہے جنہاں دی آواز بڑی خوبصورت ہے، بڑے خوبصورت شخصیت دے مالک ہن، راجہ حمزہ صاحب۔ ریڈیو ہووے، ٹی وی ہووے، ایک بڑی خوبصورت جی آواز ساکوں ملدی ہے۔ اساں سب توں پہلے تاں ملتان سرائیکی وسیب دی دھرتی دے اُتے آپ کوں welcome آکھسوں، ست بسم اللہ، جی آیاں کوں، سڄݨ آویں اکھیں ٹھرن۔ اور کیسا لڳدا پیا ملتان، مدینۃ الاولیاء دے وچ آ کے؟ جی سر۔ ماشاءاللہ، بہت اچھا لگ رہا ہے اور یہاں کے لوگ جو ہیں وہ بڑے ویلکمنگ ہیں، بہت پیار دیا یہاں کے لوگوں نے۔ ملتان کے لوگ ہمیشہ سے ہی ویلکم کرتے آئے ہیں اور اگر ہم کرنٹ بات کرتے ہیں تو یہ لوگ جو ہیں آج بھی اسی طریقے سے پیار دے رہے ہیں۔ آڈینس کا رسپانس بہت اچھا ہے اور ساتھ ہی ساتھ میں نے دیکھا کہ یہ لوگ ہر طرح سے ایونٹ کو انجوائے کرتے ہیں، چاہے وہ میوزک ہو، چاہے وہ قوالی ہو، they are terrific. اچھا راجہ صاحب، جیڑھی دھرتی تے اساں ایں ٹائم کھڑے ہیں، ایں دھرتی کوں اولیاء کرام دی دھرتی آکھا ڳیا ہے، ہمیشہ توں محبتاں ونڈݨ والی دھرتی آکھا ڳیا ہے۔ ایں دھرتی نے جݙݨ وی کوئی بیج بویا ہے تے محبت دا بیج بویا ہے۔ اساں سب توں پہلے ول ہک دفعہ میں تہاکوں welcome آکھساں، آپ دا تعلق کیڑھے علاقے نال ہے؟ میں لاہور سے ہوں۔ اچھا، لاہور توں ہو، تاں ملتان دی ہوا کیسی لڳدی پئی؟ سر، بہت اچھی۔ موسم تو گرم نکلا ہے، لیکن میرے آنے کے بعد یہاں پہ ہوا ذرا اچھی رہی ہے۔ یعنی تہاݙی آمد ساݙے واسطے سر متھے تے، تہاݙے آوݨ نال ہوا ٹھنڈی چل پئی۔ اچھا، اساں جیڑھے ایونٹ تے ایں ٹائم کھڑے ہیں، ایسے ایونٹ، فیملی پروگرام اگر تھیندے رہون تے لوکاں واسطے انٹرٹینمنٹ the ذریعہ بݨدا ہے، کیونکہ ایں ٹائم مہنگائی، ملک دے حالات بہت زیادہ ناقص ہن، تاں کیا آکھسو؟ میں یہی کہوں گا کہ جتنا سٹریس ہے معاشرے میں اور جتنے لوگ سپریس ہو چکے ہیں مہنگائی کی وجہ سے، اس قسم کے ایونٹ جو ہیں ایک ریفریشمنٹ ہے، بچوں کے لیے ریفریشمنٹ ہے اور ڈپریشن سے آؤٹ ہونے کے لیے یہ تمام تر چیزیں ہونا ضروری ہیں ہماری یونیورسٹیز کے اندر۔ اور میں چاہتا ہوں کہ جس طرح ملتان میں گلیڈیس مارکیٹنگ لے کر آیا ہے اس ایونٹ کو، اسی طرح سے باقی شہروں میں آپ دیکھتے ہیں، لاہور میں بھی ایونٹس ہوتے ہیں، اسلام آباد میں ہوتے ہیں، اسی طرح ان تمام تر شہروں میں بھی ہونے چاہیے تاکہ لوگ اس کو انجوائے کر سکیں اور جدت کے ساتھ اور وقت کے مطابق جو ہے، جس طرح باقی دنیا چل رہی ہے، اسی طریقے سے یہ لوگ آگے اپنے آپ کو رسپونڈ کر سکیں۔ اچھا راجہ صاحب، اساں پاک اولا دے بالکل سٹال دے نال کھڑے ہیں، لیکن میں اپݨا ہی لکھا ہویا ہک شعر جناب دی نذر کریساں، ول اساں پاک اولا والے پاسے آسوں کہ دھپ توں اٹھی چھاں تے ول آ، دھپ توں اٹھی چھاں تے ول آ، چھوڑ سراݨا ٻانہہ تے ول آ۔ دھپ توں اٹھی چھاں تے ول آ، چھوڑ سراݨا ٻانہہ تے ول آ، ٻانہہ تے رضوان جے چین نہ آوے، جتیاں سودھے ہاں تے ول آ۔ پاک اولا دے بارے چ کیا آکھسو؟ پاک اولا کیسی بوتل ہے؟ اینکوں پیوݨا چاہیدا ہے؟ ایندا کوئی سائیڈ افیکٹ ہے یا کیا؟ میں ڈیفینیٹلی سائیڈ افیکٹ تو نہیں بتا سکتا، البتہ پاک اولا جو ہے وہ میں نے نام بہت سنا تھا کراچی کا بھی، بہت سے ہمارے کولیگ جو ہیں وہ بڑا ذکر کرتے ہیں اس کا بھی، تو میں نے یہاں پر آ کے اس کو ٹیسٹ کیا for the first time and it is amazing، بہت اچھا۔ ان کے ڈفرینٹ فلیورز ہیں، کچھ تو بہت ہی اچھے ہیں اور کچھ میں ٹیسٹ ڈیولپ ہونا ضروری ہے، لیکن بہت سے جو جتنے میں نے دیکھے ہیں، they are like amazing۔ Test develop کا مطلب یہ کہ ہر انسان کا اپنا ٹیسٹ ڈیولپ ہوتا ہے، تو میرا الائچی والوں سے ٹیسٹ ڈیولپ نہیں ہے۔ ان فیکٹ باقی جتنے ہیں، I just love it, I am actually loving it. آخر دے وچ جھوک ٹی وی ݙیکھݨ والے ناظرین کوں کیا پیغام ݙیسو، کیونکہ جھوک ٹی وی پورے پاکستان دے وچ پاکستان دیاں تمام زباناں دی نمائندگی کریندا ہے، اردو، سرائیکی، پنجابی، پختون، بلوچ، جتنیاں وی پاکستان دیاں زباناں ہیں، جھوک ٹی وی نے ہمیشہ فاصلیاں کوں قریب کیتے، جیویں تساں لاہور اور میں ملتان، اڄ اساں کٹھے کھڑے ہیں، تاں کیا آکھسو؟ میں یہی کہوں گا کہ جھوک ٹی وی جو ہے، جھوک ٹی وی، میں یہی کہوں گا کہ جھوک ٹی وی جو ہے، اس کو آپ لوگ اسی طریقے سے پیار کرتے رہیں اور سبسکرائب بھی کرتے رہیں اور لائک کرتے ہیں ان کے پیج کو، اور الانگ ود that جس طرح سے اپنی کاوشوں کے ذریعے سے یہاں پہنچے ہیں اور ہم سب کو ایک دوسرے کے سامنے لے کر آئے ہیں، I would like to recommend you all کہ آپ سب لوگ بھی ان کے چینل کو دیکھیں تاکہ اس قسم کے ایونٹس، ایسی ایکٹیویٹیز آپ تک پہنچتی رہیں۔ ہاں جی، بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، اینکر پرسن شخصیت دے نال گفتگو کرݨی انتہائی مشکل ہوندی ہے، لیکن میں کوشش کیتی کہ اساں انہاں نال ڳالھ بات کیتی ہے۔ ناظرین، آخر دے وچ اپݨے میزبان رضوان حسین کوں اجازت ݙیسو۔ اللہ حافظ، اللہ نگہبان۔ اگر تساں ساݙے چینل تے نویں ہیوے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو تے گھنٹی دے نشان تے وی۔